ھۆرمەتلىك ۋەتەنداشلار، مەن يۇقىرىدا لېكسىيەلەرنى سۆزلىدىم. ئامېرىكا ئاۋازى ئېلان قىلىنغان لېكسىيە 3-كۈنىدىن باشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار مەھكىمىسى جۇڭگونىڭ مۇخبىرلىرىنى، مەسىلەن، بىزنىڭ قارا تىلىمىزدا جۇمۇ، قاراپايىم تىلىمىزدا قارشى ئېلىنمايدىغان مۇخبىرلارنى ئامېرىكىدىن چىقىرىۋېتىشنى ياكى چىقىرىۋېتىشنى، جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق، ۋاشىنگتون تۇرۇشلۇق ئاخبارات ئورگانلىرىنىڭ خادىملىرىنى قىسقارتىشنى ئېلان قىلدى. شۇنىڭدىن كېيىنكى 2-3 كۈن مابەينىدە مانا بۈگۈن يەنە بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈيۈك رادىيوسى، ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىمۇ بۇ ۋەقە ئوتتۇرىدا مۇھاكىمە قويۇلدى. ناھايىتى ئىلمىي، ناھايىتى ئەتراپلىق تەھلىل قىلىنىپتۇ. ھازىر ئىككى پارچە لېكسىيە سىلەرگە سۆزلىدۇق، ۋەتەنداشلار. بىزمۇ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىدە، مەسىلەن، بىر ئوبيېكت سۈپىتىدە سىز ھەم، مەن ھەم، ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ھەممىمىز بىر ئوبيېكت ياكى خەۋەر، ئاخبارات ئوبيېكتى، ھەم ئاڭلايدىغان، ھەم شۇ ئاخبارات خەۋەر يەتكۈزىدىغان، تەييارلايدىغان بىر جەمئىيەت، بىر خەلق ياكى بىر مىللەتنىڭ ئامېرىكىدىكى جەمئىيىتى، ئۇيغۇرلار جەمئىيىتى. ئۇنىڭ سىرتىدا ئاندا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئاڭلايدىغان شۇنداق بىر جەمئىيەت ياكى ئۇيغۇر مىللىتى جەمئىيىتى، ئۇيغۇر مىللىتىنىڭ جەمئىيىتى ئاڭلايدىغان، ھازىر ئامېرىكا خەلقىنىڭ پاسىبانلىقى بىلەن پەقەتلا ھازىرقى دۇنيادا تۇنجى قېتىم ئەركىن مەتبۇئات، سۆز ھوقۇقىغا ئېرىشكەن بىر مىللەت سۈپىتىدە، سىلەر بىلىسىلەر، بىز ئاڭلاپ تۇرۇۋاتىمىز، ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر تىل بۆلۈمى، ۋەتەنداشلار. ئەمدى بىز مۇشۇنىڭغا ئوخشاش بەزى پىكىرلىرىمىزمۇ يىغىلىپ قالدى. ئەسلى بۇ رادىيوغا بىزنىڭ پىكىر بېرىشىمىزنىڭ ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. چۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرى باشقۇرۇۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى باشقۇرۇۋاتقان بىر رادىيو ئىكەن، ئوبيېكت سۈپىتىدە، مەسىلەن، بۇنىڭ بېرىلىۋاتقان خەۋەرلەر، قويۇلۇۋاتقان خەۋەرلەر، ئانالىزلار، سۆھبەت پروگراممىلىرى، مەسىلەن، نەزەر دەيدىغان سۆھبەت پروگراممىلىرى ئوخشاش سۆھبەت پروگراممىلىرى، ئۇنىڭدىن چىقىۋاتقان ھەر بىر خەۋەر، جۈملىمۇ جۈملە، ھەممىسى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. شۇڭا ئەمدى بۇ ئاخباراتچىلىق دېگەن مەسىلىدە بەزى سۆزلەرنى، بەزى ئاخبارات خەۋەرلەرنى قوبۇل قىلىشقا بولىدىغان، بەزى سۆز، بەزى ئاخبارات خەۋەرلەرنى قوبۇل قىلىشقا بولمايدىغان ياكى بۇنى رەتلەش، شۇ تەيىنلەش ياكى تەرتىپكە سېلىش، بۇ بىزنىڭ ھوقۇقىمىز دائىرىسىدىكى ئىش ئەمەس. بۇ پەقەت سىز، بىزنىڭ ھوقۇقىمىز بۇ يەردە ئاڭلاش، بىر كىتابخان بولۇش. مانا مۇشۇ دەرىجىدە كېلىۋاتىمىز ھازىرغىچە. مەن رادىيونىڭ باشلىقى ئالىم سېيىتوف ئەپەندىنىڭ بۈگۈن مۇشۇ ئاخبارات توغرىسىدىكى، مەسىلەن، ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن خىتاي دۆلىتى ئوتتۇرىسىدىكى ئاخباراتقا ئالاقىدار، ئاخبارات ئورگانلىرىغا ئالاقىدار بولۇۋاتقان مۇشۇ مۇنازىرە تېمىسىدا بىرەر قېتىم مۇنازىرە ئۇيۇشتۇرۇشىنى بىزنى تەكلىپ قىلمايدۇ. چۈنكى بىز ئالىم سېيىتوفنىڭ سالاھىيەت تەكشۈرۈشىگە ماقۇل كېلەلمەسلىكىمىز مۇمكىن. چۈنكى بىز ئالىم سېيىتوف ئەپەندىنىڭ ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ئادەملەرنىڭ ئالدىدا بەلكى ئامېرىكىدا مەتبۇئات ھوقۇقىمىز چەكلەنگەن ئادەم بولۇشىمىز مۇمكىن. بىراق مۇشۇ توغرىدا بىر مۇنازىرە، مۇھاكىمە ئۇيۇشتۇرسا، نەزەر پروگراممىسىدا ئۇيۇشتۇرسا، مەسىلەن، نەزەر پروگراممىسى، رەنجىمەڭلار ۋەتەنداشلار، مېنىڭ نەزىرىمدە ھازىر بۇ بىر گۇرۇھنىڭ پروگراممىسى ياكى بىر مەھەللىۋى ياكى بىر يۇرتۋازلارنىڭ پروگراممىسىغا ئايلىنىپ قالغاندەك تۇرامدۇ نېمە دەيمەن ياكى ئاشۇرۇۋەتتىممۇ قانداق؟ ئەمما بۇ رادىيودىكى تۈپكى سەۋەب ئامېرىكا ئابراھام لىنكولن بۈيۈك پىرېزىدېنتنىڭ بىر سۆزى ئېسىڭلاردا بولسۇن، مەن ئۇنتۇپ قالدىم. By the people. ئامېرىكىنىڭ نېگىزى، ئامېرىكىنىڭ دۆلەت قۇرۇش ئاساسى by the people. ئامېرىكىنىڭ نېگىزى، ئامېرىكىنىڭ خىزمەت قىلىش ئوبيېكتى by the people. بۇ رادىيو ھازىر تۆت كىشى، بەش كىشىنىڭ سالونىغا ياكى مۇنازىرە سالونىغا ياكى يۇرتۋازلىقنىڭ سالونىغا ئايلىنىپ قالسا، بىز بۇنى قوبۇل قىلالمايمىز، ۋەتەنداشلار. بىز بۇ ئىشلارنى قوبۇل قىلالمايمىز. ئاخباراتچىلىق، ئاخبارات ئىشى بۇ ئاممىۋى ئىش. شۇڭا ئاممىغا يۈزلەنگەن بولۇشى كېرەك. تەنقىد ۋە مۇنازىرىنى ئېچىۋەتكەن بولۇشى كېرەك. شۇ ۋاقىتتا بەزى مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرىمىز، بەزى مەسىلىلەرنى ئايدىڭلاشتۇرالمايمىز. خىلمۇخىل كۆز قاراشلار ئوتتۇرىغا قويۇلۇشى كېرەك. شۇ ۋاقىتتا بۇ جەمئىيەت، جەمئىيەت. شۇ ۋاقىتتا بۇ ھاياتمۇ ئۆزىنىڭ قىممىتىگە ئىگە بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. شۇنداق ئەمەسمۇ؟ شۇڭا مەن بۈگۈن مۇشۇ ئاخباراتچىلىققا ئاساسەن، مەسىلەن، ئۇ ئامېرىكا ئاۋازى بېرىلگەن مۇشۇ خەۋەرگە ئاساسەن، بىز رادىيونىڭ باشلىقى ئالىم سېيىتوف ئەپەندىنىڭ نەزەر پروگراممىسىغا مۇنازىرە ئۇيۇشتۇرۇشىنى، ئەتراپلىق ئۇيۇشتۇرۇشىنى. مەسىلەن، بۇ ئەگەر بېرىپ تاقىلىدىغان بولسا، مانا ھازىر جۇڭگو مۇخبىرلىرىنىڭ سالاھىيىتى نېمە دېگەن نەرسىگە تاقالدى. ئۇنداقتا مۇخبىرلارنىڭ مۇخبىرلىق قىلىش سالاھىيىتى نېمە دېگەن مەسىلىلەر بويىچە ھەتتا مۇنازىرە ئۇيۇشتۇرۇشىنى بىز مۇراجىئەت قىلىمىز. ئالىم سېيىتوف ئەپەندىنىڭ شۇنداق مۇنازىرە ئۇيۇشتۇرۇشىنى مۇراجىئەت قىلىمىز. چۈنكى بۇ، مەن بۇ توغرىدا نۇرغۇن زامانلاردىن بېرى ئويلىنىپ كېلىۋاتقان ئىدىم. ئەمدى ماڭا نىسبەتەن ئېيتقاندا، بۈگۈن ئامېرىكا ئاۋازىدا، بۇ ئىككى كۈندىن بېرى مەن سۆزلەۋاتىمەن بۇنى، ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا بۇ توغرىدا خەۋەرلەر. مەسىلەن، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئاخباراتچىلىق توغرىسىدىكى مەسىلىلەر ئوتتۇرىغا چىققاندا، بىزنىڭمۇ ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بۆلۈمى توغرىسىدىكى خەۋەرلەرنى ئاڭلاپ، ئۇيغۇر بۆلۈمىنىڭ خەۋەرلىرىنى ئاڭلاۋېتىپ، بىزمۇ ئۇنىڭغا مۇناسىۋەتلىك بەزى پىكىرلەرنى قىلىمىز ۋە قىلىش ھەققىمىز بار دەپ چاغلايمىز. ئالىم سېيىتوف ئەپەندى، قېنى، مەرھەمەت، سىز مۇنازىرە بېتىڭىز، نەزەر مۇنازىرە بېتىڭىز، مەيلى خالىسىڭىز ئۆزىڭىزنىڭ ئادەملىرى، شۇلارنى ئورۇنلاشتۇرۇپ بولسىمۇ، بىر مۇنازىرە ئۇيۇشتۇرۇشىڭىزنى ئۈمىد قىلىمىز، ئالىم سېيىتوف ئەپەندى.